شرف اندا بنوکاک، ہاشم جان پروانہ نا والیوم 11 12 نما خدمت اٹ پیش مننگ ءِ اور ننا ساز والا تفنگ دا وڑ اٹ ءُ۔ سرونز استاد شاکر پردیسی، ڈھولک نواز رحیم شاد اور ریکارڈنگ انجینئر اظہر زیب۔ ننا محفل ٹی تولوک آ سنگت آک میر زیب قلندرانی، سراج رند، عنایت زیب، اسلم ظہیر، استاد شاہنواز آزاد۔ سلیکشن نبی داد غمگین اور ترتیب حمید اللہ، تعاون عنایت زیب، پیشکش اسیر موبائل سینٹر منگچر، امان اللہ ساجد اینڈ بابل زیب، شاہین موبائل سینٹر آن قلات آن نواز اسیر، العزیز موبائل سینٹر سوراب آن جمیل احمد محمد حسنی۔ نا کنا دوستی ءِ مریک 6 سال بے وفا مسوسک کنا زیب جان، بے وفا مسوسک کنا زیب جان۔ شاید تیٹی تعریف کنے بقا جان، ہنپیسہ پھلو نی اونا استان، ہنپیسہ گودی نی اونا استان۔ دا گانا نا شاعری نتو منگچر گل بوٹان بقا جان نا ءِ، آواز ءِ پروانہ نا۔ بنس استاد اسلم ظہیر بنس۔ ہفتونو بندغ دیر خوش کرونے، ہوغک بقا جان تحفہ دے تونے، ہوغک بقا جان تحفہ دے تونے۔ بندے نا لمبر بند کرینس، مصروف کنے آ نی تخانس تا، مصروف کنے آ پھل تخانس تے۔ ہفتونو بندغ دیر خوش کرونے، ہوغک بقا جان تحفہ دے تونے، ہوغک بقا جان تحفہ دے تونے۔ بندے نا لمبر بند کرینس، مصروف کنے آ نی تخانس تے، مصروف کنے آ پھل تخانس تے۔ نا کنا دوستی ءِ مرے 6 سال بے وفا مسوسک کنا زیب جان، بے وفا مسوسک کنا زیب جان۔ شاید تیٹی تعریف کنے بقا جان، ہنپیسہ گودی نی اونا استان، ہنپیسہ پھلو نی اونا استان۔ دا گانا ٹی خاص خاص فرمائش کرینے استاد احمد اعظم، استاد شہنواز آزاد۔ تینا بقا جانے در بدر کیسے، آسمان اڑ چکا پر سفر کیسا، آسمان اڑ چکا پر سفر کیسا۔ تینا بقا جانے در بدر کپے، آسمان اڑ چکا پر سفر کپے، بالیا چکا پر سفر کپے۔ تتوڑ زیبا تو کا کنے ایتو، اوغیوہ ای نا رومال سے تو، اوغیوہ ای نا رومال سے تو۔ تینا بقا جانے در بدر کپے، آسمان اڑ چکا پر سفر کپے، بالیا چکا پر سفر کپے۔ تتوڑ زیبا تیرو کنے دکائی، اوغیوہ ای نا رومال سے تو، اوغیوہ ای نا رومال سے تو۔ دا گانا ٹی خاص خاص فرمائش کرینے استاد اسلم جان ظہیر، شفا شہزاد، صفی جان، نظام الدین لہڑی، شبیر۔ جان لہڑی، سلام الدین لہڑی۔ چکا تیٹی سادہ ءُ چک اسے ہوس، ای پاریٹ زیبا کہ مور اسے ہوس، ای پاریٹ زیبا کہ مور اسے ہوس۔ دشمن تا با الس بگا جانے، چنکا چنا پھل تیرہ شغانے، چنکا چنا پھل تیرہ شغانے۔ آئے۔ خامخا شغان کنے۔ چکا تیٹی سادہ ءُ چک اسے ہوس، ای پاریٹ زیبا کہ مور اسے ہوس، ای پاریٹ زیبا کہ مور اسے ہوس۔ دشمن تا با الس بگا جانے، چنکا چنا پھل تیرہ شغانے، چنکا چنا پھل تیرہ شغانے۔ نا کنا دوستی ءِ مرے 6 سال، بے وفا مسو سائیں کنا زیب جان، بے وفا مسو سائیں کنا زیب جان۔ شے تیٹی تعریف کینے بگا جان، ہنپیسہ پھلو نی اونا استان، ہنپیسہ گودی نی اونا استان، ہنپیسہ پھلو نی اونا استان۔ ہنینے نا دتر مچ سبزا و ساک، جنگلی آ کپوت تینا زیبا و ساک، جنگلی آ کپوت تینا زیبا و ساک۔ دا گانا نا شاعری نن تون کوٹہ گور آباد آن سومر خان نا ءِ، آواز ءِ پروانہ نا۔ دا گانا ٹی خاص خاص فرمائش کرینے عبدالہادی، میر زیب قلندرانی، سراج رند۔ بنسہ چادر اس وخت شاپنگ کاس، بنسہ چادر اس وخت شاپنگ کاس، ایرانی سینڈل آک پوسکنا فیشن آک، ایرانی سینڈل آک پوسکنا فیشن آک۔ بنس چادر اس وخت شاپنگ کاس، ایرانی سینڈل آک پوسکنا فیشن آک، ایرانی سینڈل آک پوسکنا فیشن آک۔ ہنینے نا دتر مچ سبزا و ساک، و جنگلی آ کپوت تینا زیبا و ساک، و جنگلی آ کپوت تینا زیبا و ساک۔ دا گانا ٹی خاص خاص فرمائش کرین استاد شہنواز آزاد۔ قربان شاکر جان قربان۔ سوزو ساہے کنا زیبا ہو مسیڑ سے، سوزو ساہے کنا زیبا ہو مسیڑ سے، کجلا خان تیٹی اونا تاثیر سے، قاتلا خان تیٹی اونا تاثیر سے۔ امر زیب۔ تو ساہے کنا زیبا ہو مسیر سے، قاتل آ خان ٹی ونا تاثیر سے، قاتل آ خان ٹی ونا تاثیر سے۔ اننے نا دتر مچ سوزا سک، او گوانی آ کپو تینا زیبا ساک، جنگلی آ کپو تینا زیبا ساک۔ دا گانا ٹی خاص خاص فرمائش کرینے جاوید جان، جاوید جان لہڑی، ثنا سنگت لہڑی، صادق جان لہڑی۔ سوزو بچے کنے عشق نا خاخران، سوزا بچے کنے عشق نا خاخران، پورس غصہ کروس نی تینا سومران، گودی غصہ کروس نی تینا سومران۔ او ظالم نا غم دیر خلکو ننے۔ سوزو بچیف کنے عشق نا خاخران، پورس غصہ کروس نی تینا سومران، زیبا غصہ کروس نی تینا سومران۔ ہنینے نا دتر مچ سوزا ساک، او جنگلی آ کپوت تینا زیبا ساک، جنگلی آ کپوت تینا زیبا ساک۔ ہنینے نا دتر مچ سوزا۔